ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك شەرقىي تۈركىستانلىق ئەزىز يۇرتداشلىرىم. ھەممىڭلارنىڭ ئۈمىدۋار سەپەر تېلېۋىزىيە پروگراممىمىزنىڭ ئىستىقلال يولى ۋە قەھرىمان شەرىپە ناملىق بۆلۈمىنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. ئۈمىدۋار سەپىرىمىزگە خوش كەلدىڭلار. 1918-يىلى 10-ئاينىڭ 30-كۈنى بىرىنچى دۇنيا ئۇرۇشىدا يېڭىلىپ چىققان ئوسمانىيە ئىمپېرىيىسى ئۇرۇشتا غالىب كەلگەن ئەنگلىيە باشچىلىقىدىكى ئىتتىپاقداش دۆلەتلەر بىلەن موندروس ئۇرۇش توختىتىش كېلىشىمنامىسىنى ئىمزالىدى. بۇ كېلىشىمنامىدىن كېيىن ئانادولۇ، يەنى ھازىرقى تۈركىيە زېمىنى ئەنگلىيە، فرانسىيە، رۇسىيە، ئىتالىيە ۋە گرېتسىيە قاتارلىق دۆلەتلەر تەرىپىدىن تېزدىن ئىشغال قىلىنىشقا باشلىدى. ئانادولۇ خەلقى بولسا مۇستافا كامال ۋە سەپداشلىرىنىڭ ئەتراپىغا توپلىنىپ، ۋەتىنىنى دۈشمەن ئىشغالىدىن قۇتقۇزۇش ئۈچۈن ئومۇميۈزلۈك جەڭگە ئاتلاندى. قولى قورال تۇتالىغۇدەك ئەرلەر ئالدىنقى سەپلەرگە ماڭغان بولسا، ئارقا سەپتە قالغان بوۋاي-مومايلار، ياش قىزلار، بالىلىق ئاياللار تۈرك جەڭچىلىرىنىڭ ئوزۇق-تۈلۈك، كىيىم-كېچەك، تېببىي دورا، ئوق ۋە قورالغا ئوخشاش ھەر خىل جەڭ ئېھتىياجلىرىنى قامداش ئۈچۈن ئومۇميۈزلۈك سەپەرۋەر بولدى. بۇ قېتىمقى فىلىمىمىزدە بىز تۈركىيە ئازادلىق ئۇرۇشى مەزگىلىدە ئىستىقلال يولى دەپ ئاتالغان قارا دېڭىز رايونىنىڭ ئىنەبولۇ ساھىلىدىن كاستامونۇغىچە، كاستامونۇدىن چانقىرىغىچە ۋە چانقىرىدىن پايتەخت ئەنقەرەگىچە بولغان 340 كىلومېتىر ئۇزۇنلۇقىدىكى سەپەر ئۈستىدە بولۇپ ئۆتكەن ھەقىقىي قەھرىمانلىق ھېكايىلىرىنى دىققىتىڭلارغا سۇنىمىز. بولۇپمۇ كاستامونۇ ئېلىنىڭ سەيدىلەر يېزىسىدىن بولغان شەرىپە ئىسىملىك ياش بىر ئانىنىڭ ئېلىف ئىسمىدىكى ئەمدىلا 9 ئايلىق بولغان قىزى بىلەن بىللە ئىستىقلال يولىدا تارتقان جاپا-مۇشەققەتلىرى، قەيسەر ۋە تېز پۈكمەس ئىرادىسىنى چۈشەندۈرۈشكە تىرىشىمىز. شۇنداقلا شەرقىي تۈركىستانلىق مىليونلارچە كۈرەشچان ۋە قەيسەر ئۇيغۇر ئانىلىرىنىمۇ ياد ئېتىپ، بولۇپمۇ ھازىرقى ۋاقىتلاردا ئەنە شۇنداق قەلبىدە ئىمان، ۋەتەن ۋە مىللەت سۆيگۈسى ئۇرغۇپ تۇرۇۋاتقان قەھرىمان ئۇيغۇر قىز-ئاياللىرىغا تېخىمۇ بەك ئېھتىياجىمىز بولۇۋاتقانلىقىنى تەكىتلەپ ئۆتىمىز. ھۆرمەتلىك يۇرتداشلىرىم، قېنى ئەمدى ئىستىقلال يولى ۋە قەھرىمان شەرىپە ناملىق تارىخىي ھۆججەتلىك فىلىمىمىزگە مەرھەمەت قىلغايسىلەر. 1919-يىلى 5-ئاينىڭ 19-كۈنى سامسۇنغا يېتىپ كەلگەن گېنېرال مۇستافا كامال ۋە سەپداشلىرى ئانادولۇنى دۈشمەن ئىشغالىدىن قۇتۇلدۇرۇش ئۈچۈن تېزدىن ھەرىكەتكە ئۆتتى. قوراللىق ئىنقىلاب باشلانغان مەزگىللىرى بولغان 1920-يىلى 4-ئاينىڭ 23-كۈنى ئەنقەرەدە تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسى قۇرۇلۇپ، 5-ئاينىڭ 2-كۈنى يېڭى بىر ھۆكۈمەت ۋۇجۇدقا چىقىرىلدى. 1921-يىلى 1-ئاينىڭ 20-كۈنى بولسا يېڭى جۇمھۇرىيەتنىڭ دەسلەپكى ئاساسىي قانۇن لايىھەسى تۈزۈپ چىقىلدى. قابىلىيەتلىك ۋە تەجرىبىلىك تۈرك قوماندانلىرى تەرىپىدىن ئازادلىق قوشۇنى تەرتىپكە سېلىنىپ، تۈركىيە توپراقلىرىنى دۈشمەن ئىشغالچى ئارمىيەسىدىن تامامەن ئازاد قىلىش ئۈچۈن ھۇجۇم تەييارلىقى باشلاندى. ئانادولۇنىڭ دۈشمەن ئىشغالىيىتىدىن كېيىن قارا دېڭىز رايونىغا تەۋە بولغان ئىنەبولۇدىن كاستامونۇغىچە بولغان يېزا-قىشلاقلاردا ياشاۋاتقان قېرى-ياش، ئەر-ئايال، پۈتۈن خەلق مىللىي كۈرەشكە كۈچىنىڭ يېتىشىچە ياردەم قىلىشقا باشلىدى. قولى قورال تۇتالىغان ئەر كىشىلەر ئالدىنقى سەپلەرگە قاراپ ماڭغان بولسا، ياشانغانلار، ئاياللار ۋە بالىلار ئارقا سەپتە قېلىپ، ئالدىنقى سەپكە ياردەم قىلىشقا غەيرەت قىلدى. كاستامونۇ خەلقى ھەرقايسى جايلاردىن دېڭىز يولى بىلەن ئىنەبولۇغا كېلىۋاتقان ئوق-دورا، مىلتىق ۋە زەمبىرەك ئوقلىرىنى ئەنقەرەگە يەتكۈزۈپ بېرىش ئۈچۈن تۈرك ئازادلىق ئارمىيەسى قوماندانلىق شتابىنىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن قوللىرىدىكى پۈتۈن ئىمكانلارنى ئىشقا سېلىپ، ئىستىقلال يۈكىنى توشۇش ئۈچۈن سەپەرۋەر بولغان ئىدى. شۇنداقلا ئىستىقلال جېڭىگە قاتنىشىش ئۈچۈن يولغا چىققان پىدائىيلارمۇ مۇشۇ لىنىيە ئارقىلىق ئەنقەرەگە يېتىپ بارالايتتى. شۇنىڭ ئۈچۈن ئىنەبولۇدىن ئەنقەرەگىچە بولغان بۇ شانلىق يول ئىستىقلال يولى دەپ ئاتالغان ئىدى. ئىنەبولۇ تۈركىيەنىڭ غەربىي قارا دېڭىز رايونىغا جايلاشقان كاستامونۇ ۋىلايىتىگە تەۋە كىچىك بىر ساھىل كەنتى. ئازادلىق ئۇرۇشى داۋام قىلىۋاتقان 1920-يىلدىن 1923-يىلغىچە توختاۋسىز 3 يىل ئانادولۇنىڭ شەرقىي جەڭ مەيدانى، پايتەخت ئىستانبۇل، بۇلغارىيە، رومانىيە ۋە سوۋېتلار ئىتتىپاقى قاتارلىق جايلاردىن پاراخوتلار بىلەن ئون مىڭلارچە توننا تېببىي دورا، مىلتىق ۋە زەمبىرەك ئوقلىرى قارا دېڭىزنىڭ مۇشۇ گۈزەل ساھىل كەنتىگە يۆتكەپ كېلىندى. بۇ ئېغىر يۈك-تاقلار ئىنەبولۇ ساھىلىگە يېقىن دېڭىز ئۈستىگە قېيىقلار بىلەن قۇرۇقلۇققا چىقىرىلىپ، قۇرۇقلۇقتىن كېيىن يەرلىك خەلق تەرىپىدىن ھەيدەپ كېلىنگەن ئات، ئۆكۈز، خىچىر ۋە ئېشەك ھارۋىلىرىغا يۈكلىنەتتى. بۇ يۈكلەر ئەۋۋەل 95 كىلومېتىر مۇساپىدىكى كاستامونۇغا، كاستامونۇدىن چانقىرى يولى ئارقىلىق ئىنقىلابنىڭ مەركىزى بولغان ئەنقەرەگە ئېلىپ بېرىلاتتى. قاستامونۇ ۋىلايىتى ۋە ئەتراپىدىكى ناھىيە، يېزىلاردا ئوغۇللىرىنى ۋە ئەرلىرىنى ئالدىنقى سەپكە ئۇزىتىۋەتكەن ئانىلار ۋە ياش جۇۋانلار ئىنەبولۇ ساھىلىدىن قاستامونۇغىچە بولغان 95 كىلومېتىرلىق مۇساپىنى پىيادە بېسىپ ئۆتۈپ، ئازادلىق ئۇرۇشىنىڭ ئەڭ ئېغىر يۈكلىرىنى توشۇشقا ئاتلانغان ئىدى. ئىنەبولۇدا تۇرۇشلۇق ئارمىيە قوماندانى پودپولكوۋنىك ھىدايى ئەپەندى سەپەرۋەرلىك چاقىرىقىدىن كېيىن يولغا چىققان قاستامونۇ خەلقىنى مۇنداق جۈملىلەر بىلەن تەسۋىرلىگەنلىكى قەيت قىلىندى. قانچىلىك ۋە قايسى خىل يۈك كېلىشىگە قارىماي، شۇ كۈنىلا ئات، ئۆكۈز ۋە خىچىر قوشقان ھارۋىلار بىلەن دەرھال ئەنقەرەگە يوللايتتۇق. بىر ھارۋا ئايدا پەقەتلا بىرلا قېتىم بارالايتتى. مۇشۇ بىر سەپىرى ئۈچۈن ئارانلا 25 لىرا ھەق بېرىلەتتى. يوقسۇل خەلق ئالغان پۇلى بىلەن ئائىلىسىنىڭ بىر ئايلىق تۇرمۇشىنى ئارانلا قامدىيالايتتى. ئىنەبولۇ ئەنقەرە يولىدا يۈك توشۇۋاتقان بۇ ئادەملەرگە ئۇزاقتىن قارىغىنىڭىزدا قانداقتۇر بىر يەرگە كېتىۋاتقان چۈمۈلىلەرگىلا ئوخشايتتى. تۈركىيەنىڭ غەربىي قارا دېڭىز رايونىغا تەۋە بولغان ئىنەبولۇ ساھىل كەنتى ئازادلىق جېڭىنىڭ ئەڭ ئېغىر يۈكىنى زىممىسىگە ئالغان جايلاردىن بىرسى ئىدى. ھەربىي يۈكتاقلارنىڭ ئىنەبولۇغا يۆتكەپ كېلىنىشىنىڭ ئاساسلىق سەۋەبلىرى بولسا، شەرقىي قارا دېڭىز رايونلىرىدىكى قۇرۇقلۇق ۋە دېڭىز قاتناش يوللىرى فرانسىيە ئارمىيىسى ۋە ئىشغالچى دۆلەتلەر تەرىپىدىن قوراللاندۇرۇلغان رۇم ۋە ئەرمېنىي قاراقچىلىرىنىڭ كونترولى ئاستىدا تۇرۇۋاتقانلىقى ئۈچۈن ئىدى. ئۇنىڭ ئۈستىگە ئىنەبولۇ ئازادلىق كۈرىشىنىڭ مەركىزى قىلىپ بېكىتىلگەن ئەنقەرە ۋە ئوتتۇرا ئانادولۇ رايونلىرىغا ئەڭ يېقىن پورتسىز بىردىنبىر ساھىل كەنتى بولغانلىقتىن، ئىتتىپاقداش ئارمىيەنىڭ نەزىرىدىن ئۇزاق قالغان ئىدى. ئىنەبولۇ بۇ ئالاھىدىلىكى بىلەن ئانادولۇدا بولۇۋاتقان ئازادلىق جېڭىنى ھەر خىل ئۇرۇش ئەسلىھەلىرى ۋە تېببىي ياردەملەر بىلەن تەمىنلەيدىغان بىردىنبىر مۇھىم لىنىيە بولۇپ قالغان ئىدى. تۈركىيە جۇمھۇرىيىتى قۇرۇلغاندىن كېيىنكى 1924-يىلى 2-ئاينىڭ 11-كۈنى تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسى 99-قېتىملىق ئالاھىدە يىغىنىدا ئىنەبولۇدىكى قېيىقچىلار جەمئىيىتىگە ئاق لېنتىلىق ئىستىقلال مېدالى تەقدىم قىلدى. تۈركىيە خەلق مەجلىسى تۈرك خەلقىگە ۋاكالىتەن ئىنەبولۇلۇق قەھرىمان قېيىقچىلارغا چوڭقۇر مىننەتدارلىقىنى بىلدۈرگەن بولدى. بۇ مېدال، مانا، سىلەرمۇ كۆرۈۋاتقاندەك، ھازىرغىچە مۇشۇ ئىنەبولۇ مەركىزىدىكى ئالاھىدە بىر يەردە كەنت خەلقىنىڭ ۋە زىيارەتچىلەرنىڭ كۆزىگە چېلىقىپ تۇرۇۋاتىدۇ. ئازادلىق جېڭى مەزگىللىرى بولغان 1920-يىللىرىدا ئىنەبولۇدا پورتلار تېخى قۇرۇلمىغان ئىدى. شۇنىڭ ئۈچۈن چوڭ تىپتىكى كېمىلەرنىڭ ئىنەبولۇ ساھىلىگە توختىشى مۇمكىن بولمايتتى. دېڭىز تىجارىتى بولسا يەرلىك خەلقنىڭ ئۆزلىرى ياسىۋالغان كىچىك ۋە ئوتتۇرا تىپتىكى قولۋاق ۋە قېيىقلىرى ئارقىلىق ئېلىپ بېرىلىۋاتاتتى. ئازادلىق جېڭى داۋام قىلغان 3 يىل بويىچە ئانادولۇنىڭ شەرقىي جەڭ مەيدانلىرى، پايتەخت ئىستانبۇل، رومانىيە، بۇلغارىيە ۋە سوۋېتلار ئىتتىپاقى قاتارلىق دۆلەتلەر ۋە جايلاردىن ئىنەبولۇغا كەلگەن چوڭ تىپتىكى يۈك كېمىلىرى يۈكلىرىنى قۇرۇقلۇققا يېقىنلاشتۇرۇش پۇرسىتى بولمىغانلىقتىن، قۇرۇقلۇقتىن خېلى ئۇزاق بولغان دېڭىز ئۈستىدىلا توختاپ، پاراخوتنىڭ ئەتراپىغا كەلگەن قېيىقچىلارغا تاپشۇرۇپ بېرىشكە مەجبۇر بولاتتى. قېيىقچىلارمۇ قارا دېڭىزنىڭ بوران-چاپقۇن ۋە دولقۇنلىرىغا پىسەنت قىلماي، ۋەتەننىڭ ئامانەتلىرىنى قۇرۇقلۇققا ساق-سالامەت ئېلىپ چىقىش ئۈچۈن غەيرەت قىلاتتى. ئوق-دورىلار ئۇلاغ ھارۋىلارغا يۈكلىنىپ، ئەۋۋەل كاستامونۇ، ئۇنىڭدىن كېيىن چانقىرە يولىدىن ئۆتۈپ، ئەنقەرەگە قاراپ يولغا سېلىناتتى. بىزمۇ ئىستىقلال كارۋانلىرىغا ئوخشاش كۈرە تاغ تىزمىلىرىدىن ھالقىپ ئۆتكەندىن كېيىن، ئەرسىزلەر يېزىسىغا قاراپ يولغا چىقايلى. كۈرە تاغلىرىنىڭ باغرىغا جايلاشقان بۇ كىچىك مەھەللىنىڭ ئىسمى ئەرسىزلەر كەنتى. ئىسمىدىنلا مەلۇم بولغىنىدەك، 1900-يىللارنىڭ باشلىرىدا بۇ يېزىدا پەقەتلا ئاياللار ۋە كىچىك بالىلارلا قالغان بولۇپ، تارىخىي ماتېرىياللارغا ئاساسلانغاندا، بۇ يېزىدىكى ئەرلەرنىڭ ھەممىسى 1912-يىلى ۋە 1913-يىللىرى يۈز بەرگەن بىرىنچى بالقان ئۇرۇشى ۋە 1915-يىلدىن 1918-يىللىرىغىچە يۈز بەرگەن چاناققەلە ئۇرۇشلىرىدا جەڭگە قاتنىشىش ئۈچۈن ئالدىنقى سەپقە كېتىپ، جەڭ مەيدانلىرىدا شېھىت بولغان ئىكەن. شۇڭا بۇ يېزا خېلى ئۇزۇن يىللارغىچە ئەر كىشىسىز قېلىپ، كىشىلەر ھەتتا مېيىت نامازلىرىنى چۈشۈرۈشكىمۇ ئامالسىز قالغان ئىكەن. ئوسمانىيە ئىمپېرىيىسىنىڭ ئاخىرقى مەزگىللىرىگە كەلگەندە، بۇ يېزىغا ئەرسىز دېرە دېگەن نام بېرىلگەن بولۇپ، تا ھازىرغىچە ئەرسىز دېرە ياكى ئەرسىزلەر يېزىسى دېگەن نام بىلەن ئاتىلىپ كەلمەكتە. كاستامونۇنىڭ ھەرقايسى ناھىيە، يېزا ۋە كەنتلىرىدىن كەلگەن باتۇر ئاياللار ئىنەبولۇ ساھىلىدىن تاپشۇرۇپ ئالغان ئوق-دورىلارنى قاغنى دەپ ئاتالغان ئۆكۈز ھارۋىلىرىغا يۈكلەپ، مانا مۇشۇ ئەرسىزلەر يېزىسى ۋە ئەتراپىدىن ئۆتۈپ، كاستامونۇ ۋىلايىتىگە قاراپ يولغا چىقاتتى. كاغنى ئىسمى بىلەن ئاتىلىپ كەلگەن بۇ ھارۋىلار قەدىم ئانادولۇ خەلقىنىڭ 3000 يىلدىن بېرى ئىشلىتىپ كېلىۋاتقان يۈك توشۇش ۋە قاتناش ۋاسىتىسى ئىدى. كۈرە تاغلىرىدىن ئۆتۈپ، تەخمىنەن 11 كىلومېتىر يول ئالغان باتۇر ئايال ۋە بالىلار ئەينى ۋاقىتنىڭ شۇ يەرگە نىسبەتەن بىردىنبىر ئېسىل مېھمانخانىسى بولغان ئەجەۋىتخان ۋە ئەتراپىغا يېتىپ كېلەتتى. مېھمانخانا پۇللۇق بولغاچقا، قول ئىلكىدە بولمىغان يولۇچىلار، بولۇپمۇ قىش ئايلىرى يەنىلا ئېغىللاردا ئات-كالىلارنىڭ تېزەك پۇراقلىرى ئىچىدە قونۇشقا مەجبۇر بولاتتى. ئېغىر تۇرمۇش، ئۇزۇن يولچىلىق ۋە ھەر خىل كېسەللىكلەر تۈپەيلى نۇرغۇن ئىسىمسىز قەھرىمان ئانىلار ۋە بالىلار مۇشۇ يوللاردا شېھىت بولغان ئىدى. ئەرسىزلەر يېزىسى ۋە ئەجەۋىتخانىدىن ئايرىلىپ، يولىمىزنى داۋاملاشتۇرۇپ ماڭغىنىمىزدا، ئالدىمىزغا مۇھىم يەرلەردىن بىرسى بولغان سەھىدىلەر ناھىيەسى چىقىدۇ. مانا ھازىر بىز ئىستىقلال يولىنىڭ مۇھىم ئۆتكەللىرىدىن بىرسى بولغان سەھىدىلەر ناھىيەسىگە يېتىپ كەلدۇق. ئانادولۇدىكى باشقا خەلقلەرگە ئوخشاش، سەھىدىلەر خەلقىمۇ مەيلى ئوسمانىيە ئىمپېرىيىسى مەزگىللىرىدە بولسۇن، مەيلى ئازادلىق جېڭى جەريانىدا بولسۇن، كۆپلىگەن بەدەل تۆلىگەن خەلقلەردىن بىرسى. ئازادلىق ئۇرۇشىدا سەھىدىلەرنىڭ ئەرلىرى ئالدىنقى سەپلەرگە ئاتلانغان بولسا، ئاياللىرى ئىنەبولۇدىن ئەنقەرەگىچە تۈرك ئارمىيەسىنىڭ ئوق-دورىلىرىنى توشۇشتا ئالاھىدە تۆھپىلەرنى قوشقان. سەھىدىلەر ناھىيەسى يەنە شۇنداق بىر قەھرىمانلىق ھېكايىسى بىلەن تىلغا ئېلىنىدۇكى، ئۇ بولسىمۇ مۇشۇ ناھىيەنىڭ دەۋرىقانى كەنتى، ساتى يېزىسىدىن چىققان قەھرىمان ئانادولۇ ئاياللىرىنىڭ بىر سىمۋولى بولۇپ، تارىخ بەتلىرىگە قەيت قىلىنغان شەرىپە خانىم ۋە ئۇنىڭ تىز پۈكمەس ئىرادىسىدۇر. 1921-يىلى 2-ئايلارنىڭ شىۋىرغانلىق زىمىستان سوغۇق كۈنلىرىنىڭ بىرسىدە كاستامونۇ ۋىلايىتى سەھىدىلەر ناھىيەسى دەۋرىقانى كەنتى ساتى يېزىسىدىن بولغان 21 ياشلىق شەرىپە يولدىشى ئوسماننى ئالدىنقى سەپكە ئۇزىتىپ قويغاندىن كېيىن، ئەمدىلا 9 ئايلىق بولغان قىزىنى ئېلىپ، ئۆكۈز ھارۋىسى بىلەن قارا دېڭىزنىڭ قىرغىقىغا جايلاشقان ئىنەبولۇ كەنتىگە قاراپ يولغا چىقتى. شەرىپە ئەتراپتىن ياردەمگە كەلگەن باشقا ياشانغان ئەر ۋە بالىلىق ئايال ھارۋىكەشلەر بىلەن بىللە قىرغاققا چىقىرىلغان ئوق-دورىلارنى يۇرتداشلارنىڭ ياردىمى بىلەن ھارۋىسىغا يۈكلەپ، 95 كىلومېتىر ئۇزاقلىقىدىكى كاستامونۇ ۋىلايىتىگە قاراپ يولغا چىقتى. قىش ئايلىرىدا ئىنەبولۇ بىلەن كاستامونۇ ئارىلىقىدىكى تاغ يوللىرى ھەم سوغۇق، ھەمدە ئۇلاق ۋاسىتىلەر بىلەن يول مېڭىشمۇ ناھايىتى مۈشكۈل ئىدى. شەرىپە يول ئۈستىدە قىزى ئېلىفنىڭ قورسىقىنى تويغۇزۇپ قويۇش ئۈچۈن كارۋاننىڭ كەينىدە قېلىپ، ئۇلارغا يېتىشەلمەي قالدى. شەرىپە تاغ يوللىرىدا 9 ئايلىق قىزى ئېلىف بىلەن يالغۇز يول ئېلىپ مېڭىشقا مەجبۇر بولۇپ قالغان ئىدى. يۈكنىڭ ئېغىرلىقى ۋە تاغ يوللىرىنىڭ ئوڭغۇل-دوڭغۇل بولۇشى سەۋەبى بىلەن ھارۋىسىنىڭ بىر قولى ئۆكۈزلەردىن ئاجراپ سۇنۇپ كەتتى. شەرىپە بولسا بىر تەرەپتىن ئۆكۈزنى ھەيدەشكە ھەرىكەت قىلسا، يەنە بىر تەرەپتىن ھارۋىنىڭ ئاجرىغان قولىنى تۇتۇپ سۆرەپ مېڭىشقا تىرىشاتتى. شىۋىرغانلىق كېچىدە باشقا ھارۋىكەشلەر ئاللىماقاچان كۆزدىن غايىب بولۇپ، قانداقتۇر بىر يەرلەرگە كېتىپ قالغان ئىدى. قىزى ئېلىفنىڭ ئاچلىق ۋە سوغۇقتىن يىغلىغان ئاۋازىنى ئاڭلىغان شەرىپە دەرھال توختاپ، قىزىنى ئەمگۈزدى. ئوماق قىزىغا ئەڭ ئاخىرقى بىر قېتىم ئىللىق ئانىلىق مېھرىنى بېرىپ، ئۇخلىتىپ، زەمبىرەك ئوقلىرىنىڭ ئارىسىغا سامان ۋە ئەدىيالدىن راسلاپ قويغان ئىسسىق ئورۇنغا ياتقۇزدى-دە، يەنە يولغا قويۇلدى. كۈرە تاغلىرىدا سوغۇق بارغانسېرى كۈچىيىپ، قار شىۋىرغان توختىماي داۋام قىلىۋاتاتتى. تاڭ ئاقىرىشقا يېقىن كاستامونۇ گارنىزونىدىن ئەتراپنى چارلاش ۋەزىپىسى ئۈچۈن چىققان ئەسكەرلەر ئۇزاق بولمىغان بىر يەردە توختاپ قالغان بىر ھارۋىنى بايقاپ قالدى. يېقىنىغا بېرىپ قارىغىنىدا، توڭلاپ قالغان بىر ئايالنىڭ جەسىتىنى كۆردى. شەرىپە گارنىزوننىڭ يېقىنىغا كېلىپ، تېخىمۇ بەك ئىلگىرىلەشكە كۈچى قالماي، توڭلاپ شېھىت بولغان ئىكەن. ئەسكەرلەر ھارۋىنىڭ ئىچىدىن بىر بوۋاقنىڭ يىغا ئاۋازىنى ئاڭلاپ، زەمبىرەك ئوقلىرىنىڭ ئارىسىغا قارىغىنىدا، ئورنىدا ئىسسىق ياتقان ئېلىف بوۋاقنى كۆرۈپ قالدى. شېرىپە خانىم قىزىنى ۋە زەمبىرەك ئوقلىرىنى سوغۇق ۋە قاردىن قوغداپ قېلىش ئۈچۈن ئۆز ھاياتىنى پىدا قىلغان ئىدى. كاستامونۇلۇق شېرىپە قاتارلىق باتۇر ئاياللارنىڭ ئىنەبولۇدىن ئېلىپ كېلىۋاتقان ئوق-دورىلىرى تۈرك ئارمىيەسى ئۈچۈن ئىنتايىن مۇھىم ۋە ھەل قىلغۇچ ئەھمىيەتكە ئىگە ئىدى. رەسمىي قەيتلەرگە ئاساسلانغاندا، ئىنەبولۇدىن كېلىۋاتقان بۇ ئوق-دورىلار شۇ مەزگىلدىكى تۈرك ئارمىيەسىنىڭ ئومۇمىي ھەربىي ئېھتىياجىنىڭ 55% پىرسەنتىنى تەشكىل قىلاتتى. باش قوماندان مارشال مۇستافا كامالنىڭ «كۆزۈم ساكارىيا ۋە دوملۇپىناردا، قۇلىقىم بولسا ئىنەبولۇدا» دېگەن مەشھۇر سۆزى شەرىپە خانىمدەك مىڭلارچە خەلق پىدائىيلىرىنىڭ ئىنەبولۇدىن ئېلىپ كېلىۋاتقان ئوق-دورىلىرىنىڭ ئازادلىق جېڭى ئۈچۈن قانچىلىك مۇھىم ئەھمىيەتكە ئىگە ئىكەنلىكىنى ناھايىتى ئېنىق ئىپادىلەپ بېرىدۇ. كاستامونۇ ئازادلىق ئۇرۇشىدا دۈشمەن ئىشغالىغا ئۇچرىمىدى، لېكىن ئۇرۇشتا ئەڭ كۆپ شېھىت بەرگەن رايونلاردىن بىرسى ئىدى. تۈركىيە جۇمھۇرىيىتى مىللىي مۇداپىئە مىنىستىرلىكى باش قوماندانلىق مەركىزى ئارخىپلىرىگە ئاساسلانغاندا، ئازادلىق جېڭى مەزگىلىدە كاستامونۇلۇق جەمئىي 758 جەڭچى ۋە ھەربىي ئەمەلدار ھەرقايسى جەڭ مەيدانلىرىدا قەھرىمانلارچە شېھىت بولغان ئىدى. باش قوماندان مارشال مۇستافا كامال ۋە سەپداشلىرىنىڭ دىپلوماتىيە ۋە ھەربىي جەھەتتىكى قابىلىيەتلىرى، ھەممىدىن مۇھىمى، باتۇر تۈرك خەلقىنىڭ مۇستەقىللىق جېڭىگە قوشقان چەكسىز تۆھپىسى نەتىجىسىدە مانا بۈگۈنكى تۈركىيە جۇمھۇرىيىتى دۆلىتى قۇرۇلۇپ چىقتى. 1920-يىلدىن 1924-يىلغىچە بولغان ئازادلىق ئۇرۇشى جەريانىدا جەمئىي 37975 ھەربىي ئەمەلدار ۋە ئەسكەر شېھىت بولدى. ھۆرمەتلىك شەرقىي تۈركىستانلىق يۇرتداشلىرىم، ئىستىقلال يولىدا ۋەتىنى ۋە مىللىتى ئۈچۈن ھاياتىنى پىدا قىلغان شېرىپە خانىمنىڭ ھېكايىسى مانا مۇشۇنىڭ بىلەن ئاياغلاشتى. ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان تارىخىدىمۇ سان-ساناقسىز خانىم-قىزلىرىمىز خۇددى شېرىپە خانىمغا ئوخشاش غايىۋى ئىدىيەسى ئۈچۈن قىممەتلىك ھاياتلىرىنى بېغىشلىغان ئىدى. مەسىلەن، ھەربىي قوماندان ۋە ھۆكۈمدار تومارىس، قەيسەر، گۈزەل ۋە لاتاپەتلىك باتۇر ئۇيغۇر قىزى ئىپارخان، يەتتە قىزلىرىم دەپ ئاتىلىپ كېلىۋاتقان مايسىخان، دىلبەر، زۆھرەگۈل، قەمبەرنىسا، گۈلايىم، غۇنچە قىز ۋە ئەختەرنىسا. ئىپپەتلىك، قەيسەر ۋە ۋىجدانلىق نوزۇگۇم. باتۇرلۇقى، قەيسەر ئىرادىسى، مىللەتپەرۋەرلىكى ۋە جەڭگىۋارلىقى بىلەن ئۆز تۇپرىقىنى قوغداش ئۈچۈن ئەڭ ئاخىرقى بىر تامچە قېنى قالغۇچە دۈشمەن بىلەن ئېلىشقان، ئەمدىلا 19 ياشقا توشقان شېھىت رىزۋانگۈل. 2009-يىل 7-ئاينىڭ 5-كۈنىدىكى قانلىق ئۈرۈمچى قىرغىنچىلىقىدا زامانىۋى قوراللىرىنى تۇتۇپ تۇرغان نەچچە يۈزلىگەن خىتاي ئەسكەرلىرىگە قارشى قەھرىمانلارچە جەڭ ئېلان قىلىپ چىققان مېھرىبان ئانىلىرىمىز. مىللىي روھى بىلەن «بىز ئۇيغۇر، ئۆلمىدۇق ھەم ئۆلمەيمىز، يۇرتلىرىغا كېتىش، بۇ بىزنىڭ تۇپرىقىمىز» دەپ جاراڭلىق ئاۋازى بىلەن خىتاب قىلغان يۈرەكلىك كۆك مايكىلىق قىزىمىز. قەھرىمان ۋە جەڭگىۋار ئۇيغۇر خانىم-قىزلىرىمىزنىڭ ۋەكىللىرىدۇر ھەمدە مىللىي روھىمىزنىڭ تېخى جانلىق ئىكەنلىكىنىڭ ئوچۇق ئىسپاتىدۇر. بىز ئىشىنىمىزكى، ئارىمىزدا مۇشۇ خانىم-قىزلىرىمىزغا ئوخشاش مىليونلارچە پىدائىيلىرىمىز پۇرسەت كۈتۈپ تۇرماقتا. ياراتقان ئىگىمىز ۋەتەن ئىچى ۋە سىرتىدا ئازادلىق ئۈچۈن قوللىرىنى دۇئا بىلەن ساماغا كۆتۈرۈۋاتقان مەزلۇم ۋە ئۈمىدۋار ئانىلىرىمىزنىڭ تىلەكلىرىنى پات يېقىندا قوبۇل قىلغاي. ھۆرمەتلىك يۇرتداشلىرىم، ئۈمىدۋار سەپەر تېلېۋىزىيە پروگراممىمىزنىڭ ئىستىقلال يولى ۋە قەھرىمان شېرىپە ناملىق ھۆججەتلىك فىلىمىمىز مۇشۇنىڭ بىلەن ئاياغلاشتى. فىلىمىمىزنىڭ كېيىنكى قىسمىدا كۆرۈشكىچە ئاللاغا ئامانەت بولۇڭلار. مۇستەقىللىق خىيال ئەمەس، ئۈمىدۋار بولايلى. خەير خوش.